علم حاصل کرنے کی دعا، علم حاصل کرنے کی دعا. بسم اللہ الرحمن الرحیم، بسم اللہ الرحمن الرحیم. اللهم انی، اللهم انی، اللهم انی، اللهم انی اسألک، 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 اسألک علما نافعا، علما نافعا، علما نافعا، علما نافعا. ترجمہ، ترجمہ. اے اللہ، اے اللہ، میں آپ سے، میں آپ سے نفع پہنچانے والا، نفع پہنچانے والا علم مانگتا ہوں، علم مانگتا ہوں.